چوندا آهن زندگي ۾ دوست ناهن ملندا بلڪه دوستن ۾ زندگي ملندي آهي. دوست زندگي جو سرمايو هوندا آهن. دوستن کان سواء انسان اڌورو هوندو آهي. زندگي خوبصورت ۽ ست رنگين تارن ۾ چوڏهين جي چنڊ جيان تڏهن لڳندي آهي جڏهن ڪو محبتي ماڻهو گڏ محبتون ورهائڻ جي سفر ۾ راهه جو راهي ٿئي. جتي رت جا رشتا بي معنيٰ بڻجي وڃن ٿا، اتي دوست ئي هجن ٿا جيڪي هر ڏک سک ۾ قدم سان قدم کڻن ٿا. حقيقي دوست زندگيء جي ڏکي موڙ تي به خوشي مان ڀاڪر کولي استقبال ڪندا آهن. دوست خوش هجي ٿو ته دوست جا ٽهڪ ان جي ٽهڪن سان گڏ هوا ۾ اڏن ٿا. جيڪڏهن دوست پريشان حال هجي ٿو ته دوست جو چهرو به ڪومائجي وڃي ٿو. Thank you for the listening to the this recording in the next recording مان توهان سان ڪنهن ٻئي ٽاپڪ تي گفتگو ڪندس.